السلام علیکم، کیا حال ہے بھائی؟ کیسے؟ امید کرتا ہوں بھائی سارے بھائی ٹھیک ہوں گے بھائی۔ شاہد بھائی، کیا حال ہے بھائی؟ ٹھیک ٹھاک۔ سنائیں، اور طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا، اور؟ دعا۔ دعا اللہ کے نام پر کہ؟ یار، ہر بندہ دعا ݙیندا، کوئی دوا وی ݙے چھوڑے۔ اچھا، دعا، دعا اچھا دیتے ہیں آپ کو۔ آپ ادھر اس سائیڈ پر آ جائیے۔ توں تھوڑی ڈھونگری ہوراں کر جا۔ ادھر دیکھ۔ اور سنائیں شاہد؟ الحمدللہ۔ کیسے ہو؟ ٹھیک، ٹھیک۔ اچھا، جو آپ نے شادی کا انٹرویو دیا تھا، وہ شادی یار، میں اے 676 ویڈیو چاڑھی کھڑا، رناں مر ڳئی۔ یعنی کہ میکوں لڳدا توں مویا ہویا ہے۔ یار، چیک کر کے نا، اگر تیں شک ہے تاں۔ نہیں، نہیں، شک ہے، ساکوں لڳدا ہی ہے، پھر تیرا منہ ݙیکھوں۔ اے ݙیکھ، اے ہے رلی بدمعاش، رلے ہوئے علاقے دا ہے۔ تھل دا بدمعاش۔ تھل دا پاݨی وی کونی۔ تے لالا، توں کتھوں آیا ٻیٹھا ہو؟ لالا، اساں آئے جو میاں۔ ٹٹلاں۔ آئے ہو خوشابی ڈھوڈا۔ اے گھوڑی دا پتر ہر ٹائم موبائل تے لڳا رہندا ہے۔ اچھا۔ ہاں۔ ایندا موبائل ݙیکھݨ صاحب، ایہا کوئی کم ہی نہیں۔ ڈانگ دی کیا پوزیشن ہے؟ ایندا موبائل لڳدا ویچݨا پوسی۔ ڈانگ دی کیا پوزیشن ہے؟ ڈانگ دی پوزیشن ٹھیک ہے۔ کیا میل ہے؟ میل ساجی ایویں سمجھ ہاں ٹھیک ہے۔ ہتھ تے ݙکھاؤ جی۔ نہ، نہ، ہتھ تے اشارہ نہیں کرݨا۔ میں ہݨ کوئی انچی ٹیپ تے چائی کونا ودا۔ اچھا۔ نہیں، اندازہ۔ اندازہ کوئی 8، 10 فٹ دا ہوسی۔ اے جو کوئی پورے محلے دا کٹھا کیتی ودا ہے۔ ہیں بھائی؟ ہاں؟ پورے محلے دا کٹھا کیتی ودا۔ محلہ دا نہیں تاں ہے اپݨا۔ اچھا۔ ہاں، جیڑھا ہے او ہے۔ تے شادی کیتی تے اس دا کیا بڑا ہے تیرا؟ او تاں بس او کنے ڳئی ودی ہے۔ کنے ڳئی ودی ہے؟ ہاں۔ اچھا، ہݨ تاں رشتہ کیا چاہیدا ہے؟ ہݨ تاں رشتہ کیا چاہیدا ہے؟ ہاں، کوئی رشتہ ہو چاہیدا ہے، جیڑھا گھر ٻاہوے، ساہ آندا ویندا ہووے بھائی۔ اچھا، ساہ آندا ویندا ہووے۔ ہاں۔ ٹھیک، اتلی طرح، ٹھیک۔ اتلی طرح کمائی ہووے بھائی، خیر ہے۔ اتلی طرح کمائی ہووے۔ ہاں۔ چلسی۔ یعنی کہ اچھا، اچھا، یعنی کہ ہووے راضی، ہیں؟ ہاں۔ بھائی جان، ڈانسر حضرات ہی رابطہ کر سکدے ہو۔ کوئی دھوکا موکا نہ ہووے یا کوئی خسرا مسرا نہ ہووے۔ ہاں، دھوکا نہ ہووے، بالکل۔ بقایا۔ ٹھیک، ٹھیک۔ اڳے تاں کوئی دھوکا ملا ہے، 1.5 لکھ روپے تاں اوندا کوئی ولاد ویچی آ، اوندا کیا بڑا ہے؟ او کیا ایشو ہے؟ او کیا ایشو ہے؟ تے او کوئی سین ݙسو ساکوں نا، جیڑھی پہلی شادی او نہیں باندھی۔ نہیں باندھی؟ ہاں۔ تیرے پلے کیا کرائی؟ تیرے پلے کیا کرائی؟ بس اللہ ڄاݨے ݙینہہ رات میں کانڈ نہیں لڳݨ ݙتی۔ اچھا۔ بس رہی کیوں نہیں؟ رہی کیوں نہیں مطلب؟ بس اوندا اپݨا نصیب، ساݙا اپݨا۔ اچھا۔ نصیب پہلے کون آئی تو کیوں نہیں آئی؟ اچھا، تیرے نصیب خراب ہے کہ تیری رن دا نصیب خراب ہے؟ اے ہݨ اس ڳل تے میں ٻیٹھا ظاہر ہے، اے تے گواہ سارے نے ملے، توں نا میں تاں نہیں، ہݨ تساں ہݨ ہک ٻئے کوں انگلی چڑھیندے ٻیٹھے وے۔ کوئی انگلی چاڑھی ہے، بوت دا پتر۔ ہاں، اندھا ہے۔ اچھا، مطلب اے خیر ہے۔ اچھا۔ توں تاں دل ٹھڈا تھی وڑی تک۔ خیر ہے۔ ہݨ کوئی ݙے سو یا خالی کوئی شے نہ ݙے۔ کوئی آ ونڄے نا۔ ہاں، تنی مواج کو نہیں پتا۔ او کہنا کرے نا، 5 منٹاں دا ولاگ بݨنا ہے اڄ، 5 منٹاں دا گیم ون جو بند نہیں۔ اچھا، چلو دعا کریندے ہیں۔ ہاں، کترو کا لبھو یار، میرے واسطے میں ہاں۔ ہاں۔ باقی او یار، ٹھڈی ہوندی ہے۔ باقی ٹھڈی ہوندی ہے؟ ہاں۔ ہک تاں ٹھڈی ہوندی، ݙوجھا ہوندے لتاں پچھے۔ تیل دا لیٹر کھن پی، تیل دا لیٹر کھن پی، توں ٹھڈا تھی ویندے، توں وی۔ میں تاں آہدا کہ چھوڑ لکھا۔ اوئے ہیلو، اورے آ، اورے آ، اورے آ۔ توں میکوں ٹرالی رنگݨ ݙے۔ ہاں۔ اللہ خان۔ ہاں جی۔ چل کم سٹے دا، میں ہاں، چل۔ میں کیا کریندے پئے وے اوئے؟ ملائی کیتی پئی دی۔ چوک تے ٻیٹھا۔ پتہ کہ سچ میں نہیں بولی۔ کیا کریندے ٻیٹھے؟ اوئے بٹو۔ کم خراب۔ واہ، جا رہا ہوں۔ کیا کم خراب کیتی پئے؟ شاہد باہر کیا تھی ڳئی؟ اٹھی آ یار، ݙیکھ، شاہد باہر۔ اے نام مراد گھوڑی دا سیمپل چیک کرݨ والا۔ یعنی کہ سیمپل توں چیک کرݨ لڳے ہݨ تیرے تے میں نہیں، اے نال والا گوانڈھی تیݙا۔ سݨ کیتے ہݨ؟ میں تاں آپ شکاری ہاں۔ اچھا۔ ہاں۔ آپ شکاری، کوئی شکار مارا ہی کونا چاند رات روئے۔ میں شکاری ہاں، بھکاری وی ہاں، کھلاڑی وی ہاں۔ یعنی کہ پٹواری وی ہاں۔ ہاں، تے شاید اپݨے کچ کے ݙے تے کچ کے گھندے ہاں۔ شاید اپݨے زوئی وی ہاں۔ ہاں، ارائیں دا ناں پوندا ہے۔ ہاں، ارائیں دا ناں پوندا ہے، ٻاہر ٻاہوݨ والے کہ رن مریدی چ۔ نہ، نہ، اساں رن مرید نہ، لیکن ساݙی ایمانداری والی کوالٹی ہے۔ ہاں، ایمانداری، تساں ݙسدے پئے ہو جیڑھے ایماندار ہی۔ اوئے، تیرے متھے تے لکھا ہے، توں شریف ہے۔ ہاں، تے میں شریف ہاں، ݙیکھ تاں سہی متھا ݙیکھ۔ سارے بھائی تے ݙنڈ پئے ودے۔ بنین دی پاتی چا کر کے آئے تھی۔ اللہ دا شکر ہے، 300 روپے دی بنین پاتی ٻیٹھاں۔ 300 دی بھا لڳدی، 300 روپے۔ سارا چیک کرو، کون؟ میرے نال جل دکان تے اے موٹا کان پاتی تے موٹا پاتی تے۔ جیڑھی دکان تے میں گھدی ہے، حقیقت ہی 300۔ 300 دی۔ اچھا یار، لائک، شیئر تے کمنٹ کرائے۔